سپریم کورٹ ءَ بی این پی ءِ سربراہ اختر مینگل ءَ لس گچینکاری ءَ بہر زورگ ءِ اجازت داتگ۔ اختر مینگل ءِ نامزدگی ءِ کاگد ءِ منظوری ءِ ہلاپ ءَ اپیل ءِ سرا چیف جسٹس قاضی فائز عیسی ءِ سروکی ءَ سئے باسکی بنچ ءَ کیس گوش داشتگ۔ ریٹرننگ افسر ءَ اختر مینگل ءِ کاگزات نامزدگی رد کتگ۔ الیکشن ٹریبیونل ءَ آر او ءِ فیصلہ رد کنان ءَ کاگزات نامزدگی منظور کتگ۔ ایرانی دری کارانی وزیر حسین امیر حیان پاکستان ءِ ہم منصب جلیل عباس جیلانی ہمراہ ہمگرنچیں پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ مئے پاکستان ءَ گوں ہاسیں برادرانہ سیادی ہستیں۔ پاکستان چہ جغرافیہ سیادی ہاسیں ارزشت داری۔ پاکستان ءِ سیکورٹی مئے واستہ مقدم ایں۔ ما ایران ءُ پاکستان ءِ مہلوک ءَ یک قومے منیں۔ لس گچین کاریانی واستہ الیکشن کمیشن ءَ تیوگیں ملک ءَ پولنگ اسکیم ءِ سمری شنگ کتگ۔ الیکشن کمیشن ءِ ردا تیوگیں ملک ءَ لس گچین کاریانی واستہ 90675 پولنگ اسٹیشنز جوڑ کنگ بیتگ۔ ایشی ءِ تہا مردینانی 25320 ءُ زالبولانی واستہ 23950 پولنگ اسٹیشنز انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءِ گوشگ انت کہ ملک ءِ اشرافیہ ءِ سرا 1500 ارب کلدار ءِ سبسڈی ہرچ کنگ بیت۔ سرکار جوڑ کنگ ءَ پد اے سبسڈی ءَ ہلاس کنیں ءُ نیزگاریں مہلوک ءِ سرا ہرچ کنیں۔ بنجاہی سرکار ءِ گورا 17 انچیں وزارت ءَ بائدیں ہلاس کنگ بہ باں۔ اے وزارتانی چلائینگ ءِ واستہ زر نیست۔ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ زرباری پنجاب ءَ اگاں منی لاہور جوڑ نہ کت گڑا منی نام شہباز شریف نہ انت۔ نواز شریف ءَ گوشتگ کہ اگاں ہستومندیں مردمانی واستہ لاہور ءَ ایچ ای سی کالج جوڑ بوت کن، گڑا نیزگاریں چکانی واستہ دانش اسکول ہم جوڑ کنگ بیت۔ سپریم کورٹ ءَ فوجی آمید گس ءَ سویلینز ءِ ٹرائل ءِ سرا انٹرا کورٹ ءِ اپیل کیس گوش داروکیں شش باسکی بینچ پروشتگ۔ جسٹس سردار طارق مسعود ءِ سروکی ءَ شش باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ وکیل ءَ بینچ ءِ سرا اعتراض چست کتگ ءُ گوشتگ کہ بینچ ءِ واتر تشکیل ءِ واستہ معاملہ ججز کمیٹی ءَ دیم دیگ بہ بیت۔ نوکنڈی ءَ زمباد یونین ءُ بیپاری مردمانی نیمگ ءَ سیکورٹی فورسز ءِ ناروا سلوک ءِ ہلاپ ءَ کوئٹہ تفتان مزن دگ ءِ سرا نندانک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی ءِ سبب ءَ دگ ءِ دوئیں نیمگ ءَ ٹریفک جام بوتگ۔ ہندی انتظامیہ ءَ گوں زہرشانی کنوکاں مذاکرات کنگ ءِ کوشست کتگ۔ ہالانی ردا مذاکرات بے سوب بیتگ۔ خضدار ءَ گچینکاری مہم گوں تیزی ءَ برجاہ انت۔ گچینکاری یوک ءَ چندے روچ پش کپتگ۔ ہمک امیدوار دعوی کنگ ءَ انت کہ ما خضدار ءَ چہ جیڑہ ءَ کشت کنیں۔ گوستگیں بازیں دھکاں مہلوک جیڑہ ءَ چہ انگت ءَ دیر نیتکگ۔ اسٹیٹ بینک ءِ گورنر جمیل احمد ءِ گوشگ انت کہ شرح سود 22 درسد ءِ سرا برجاہ بیت۔ زر مبادلہ ءِ ذخائر 8.3 ارب ڈالر سر بوتگ۔ ایکسٹرنل اکاؤنٹ ءِ جاور گہتر بوتگ انت۔ کرنٹ اکاؤنٹ ءِ خسارہ 2022 ءَ 17 ارب ڈالر بوتگ۔ گران نیادی پریشر انگت ءَ برجاہ انت۔ کندکوٹ ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ شہر ءِ بازیں دمگاں 8 ءَ بگر داں 10 کلاک ءِ لوڈ شیڈنگ ءُ کم پریشر ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ گیس کمپنی حد ءَ گیش بل دیم دنت، بلے گیس ءِ پجارینگ ءَ بے سوب انت۔ شہداد کوٹ ءَ گچینکاری چست ءُ ایر برجاہ انت۔ گچینکاری ءَ بہر زوروکیں امیدوار مچی ءِ دیوان ءَ گوں دست گٹ انت، بلے شہر ءِ مردم چرے امیدوار ءَ چہ دلجم نہ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہمک رند ءَ نمائندہ کاینت، وڑ وڑیں وعدہ کناں ءُ پدا 5 سال ءَ داں گندگ نہ باں۔ بلوچستان ءِ بنشہر کوئٹہ ءَ تحریک انصاف ءِ پلہ مرزی داروکیں امیدواراں ریلی در کنگ ءِ سرا سئے تھانہ ءَ مقدمہ درج کنگ بیتگ۔ پولیس ءِ ردا ابید اجازت ءَ ریلی در کنگ بیتگ۔ اے مقدمہ جناح ٹاؤن، گوالمنڈی ءُ سٹی تھانہ ءَ پولیس ءِ مدیت ءَ درج کنگ بیتگ۔ پاک ایران سیادی ءِ گہتری ءَ پد ایل پی جی ءِ نہاداں 20 کلدار ءِ کمی کنگ بیتگ۔ چیئرمین ایل این جی ڈسٹری بیوٹرز ایسوسی ایشن عرفان کھوکھر ءِ ردا ایل پی جی ءِ نہاداں 300 کلدار ءِ کمی بوتگ، 280 کلدار فی کلو ایں، چشکہ نہاداں گیش کمی ءِ گمان انت۔ مستونگ ءَ دوشی نیشنل پارٹی ءِ گچینکاری ءِ کارگس ءِ سرا دستی بمب ارش کنگ بوتگ۔ ارش ءَ پد ناشناسیں مردم جستگاں۔ ارش ءِ سبب ءَ نیشنل پارٹی ءِ دو کارکن غلام محی الدین ءُ عبدالعزیز ٹپی بیتگ۔ دوئیں ٹپی ڈی ایچ کیو اسپتال مستونگ ءَ سر کنگ بوتگاں۔ طبی کمک دیگ ءَ پد ٹپی کوئٹہ برگ بوتگاں۔ وش نیوز ءِ ویب سائٹ نوں وتی صارفین ءِ واستہ نوکیں دروشم فعال کنگ بوتگ۔ وش نیوز ویب سائٹ ءِ سرا شما ونت کنے، بلوچستان ءِ اہمیں حال، نیشنل ءُ انٹرنیشنل حالاں ہم شما رست کنے۔ وش نیوز ءِ ویب سائٹ ءَ www.washnews.tv ءِ سرا شما رست کنے ہمک حال، بریکنگ نیوز ءُ نیوز الرٹاں۔ سپریم کورٹ ءَ ایف آئی اے ءِ نیمگ ءَ احوالکاراں ججانانی سرا ایراد گرگ ءِ سبب ءَ دیم داتگیں نوٹسز واتر زورگ ءِ پرمان داتگ۔ احوالکاراناں ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءِ بابت ءَ اچ وت زرتگیں نوٹس کیس چیف جسٹس ءِ سروکی ءَ گوشدارگ بوتگ۔ کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ چیف جسٹس ءَ گوشتگ کہ چنچو کیساں اے درگت ءَ اٹارنی جنرل ءَ گوشتگ کہ اے چار درخواستاں، ایشی ءِ تہا عبدالقیوم صدیقی ءُ اسد طور درخواست گزاراں۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءِ گوشگ ایں کہ کراچی شہر وتی راستیں نیمگ ءَ جنزان انت۔ کراچی ءِ مہلوک ءَ 8 فروری ءَ پیسر ریفرنڈم داتگ۔ 8 فروری ڈنگانی ہلاسی ءِ روچے۔ راج ءَ سدکی دیگ لوٹاں کہ 2022 ءُ 23 ءَ پد واتر نئیت۔ ہمے وڑا پیپلز پارٹی ءُ ایم کیو ایم ءِ دور ہم واتر نئیت۔ اے گل ءَ راج ءِ بازیں سال تباہ کتگ۔